پی ءِ سروک سردار اختر مینگل ءَ گوشتگ کہ بلوچستان ءَ لین ءُ گیس ءِ لوڈ شیڈنگ ءِ ہمراہی ءَ انصاف ءُ قانون ءِ ہم لوڈ شیڈنگے۔ ملک ءِ اقتدار ءِ واستہ چار راہانی سرا ہما زبان کارمرز کنگ بیت، ما اے زبان ءِ کارمرز کنگ ءَ مناسب نہ زانیں، بلے ہما کس آئین ءُ قانون ءِ درچ ءَ انصاف لوٹاں، آہاں انصاف نہ رسیت۔ ایڈووکیٹ علی احمد کرد ءَ گوشتگ کہ عدلیہ ءَ گوں دزبندی کہ مہلوک ءِ توار ءَ گوش بداری۔ مزن وزیر ءُ چیف جسٹس ءَ گوشگ لوٹاں کہ آ تیوگیں ملک ءِ چیف جسٹس ءُ مزن وزیر ایں، باید ایں بلوچستان ءِ نیمگا ہم بچاراں۔ بلوچستان ءَ گوستگیں 10 ءُ 15 سال ءَ مردم بیگواہ آں، کس آہانی نیمگا دلگوشی نہ دیگ ءَ اِنت۔ بیگواہیں مردماں بازیاب کنگ المی اِنت۔ خاران ءَ سیادی داروکیں سئے بیگواہیں مردم بازیاب بوتگاں ءُ لوگ ءَ سر بوتگاں ءُ اے سئیں مردم پیسریگیں چیف جسٹس محمد نور مسکانزئی ءِ کوش ءَ پد سی ٹی ڈی ءُ اے دگہ فورسز ءَ آوار جتگ اَنت۔ دالبندین ءِ دمگ چہتر ءَ تیرگواری ءَ یک ورناہے بیران بوتگ۔ انتظامیہ ءِ ردا تیرگواری ءَ عبدالودود نامیں ورناہے بیران بوتگ۔ آئی ءِ لاش اژدری کاروائی ءِ واستہ اسپتال ءَ سر کنگ بوتگ ءُ ویل ءِ ہلاف ءَ دمگ ءِ مردماں پاک ایران مزن دگ ءِ سرا ننداک جتگ ءُ زہرشانی درشان کتگ۔ جعفر آباد ءُ صحبت پور ءَ ہار ءِ تباہکاری ءِ سبب ءَ بیپاری کروڑ ءَ کلدار ءِ تاوان بوتگ۔ بیپاریانی اسٹاک کتگیں بوسہ ہار ءِ آماچ بوتگ ءُ چریشی سبب ءَ بوسہ مالکان ءُ پوریاگر دو وہد ءِ نان ءِ محتاج اَنت۔ لکی مروت ءَ پولیس ءِ موبائل ءِ سرا ناشرکارانی پولیس موبائل ءِ سرا ارش، ارش ءَ شش پولیس کارندہ بیران بوتگ ءُ لکی مروت تھانہ ءِ ڈاڈیوالہ ءِ سیمسر ءَ ناشرکاراں پولیس موبائل ءِ سرا ارش کتگ۔ پولیس حکام ءِ گوشگ اِنت کہ ناشرکارانی ارش ءَ ڈرائیور ءُ اے ایس I ءَ ہوار چار سپاہی بیران بوتگ اَنت۔ دیمپان ءِ بنجاہی وزیر خواجہ محمد آصف ءَ گوشتگ کہ 18 نومبر ءَ آرمی چیف ءِ تعیناتی ءِ واستہ شور ءُ صلاح کنگ بیت۔ آرمی چیف ءِ تعیناتی ءِ واستہ مسلم لیگ نون ءِ ہچ فیورٹ نیست اِنت۔ تنیگت ءَ فوج ءَ آرمی چیف ءِ تعیناتی ءِ واستہ نام دیم نہ داتگ۔ عمران خان ءِ استیں بیان ءِ سرا بائدیں قانونی کاروائی بہ بیت۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین ءُ بنجاہی وزیر بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ فوجی سروک ءِ تعیناتی اڑوکی جوڑ کنگ بوگ ءَ اِنت، ایشی ءِ سرا غیر ضروری سیاست کنگ بوگ ءَ اِنت۔ بائد اتحادی گل ءُ اپوزیشن اے جیڑہ ءَ اڑوکی جوڑ مہ کناں، بدبہتی ءَ پاکستان ءِ دگانی سرا تماشا جوڑ کنگ بوگ ءَ اِنت۔ کلات ءَ موسم ءِ سارت بوگ ءِ ہمراہی ءَ اسٹوپ جوڑ کنوک ءِ کار ہم بندات بوتگ۔ شاہی بازار کلات ءِ بازیں دکان ءَ سارتی ءِ رکگ ءِ واستہ اسٹوپ جوڑ کنگ ءُ بہا کنگ بیت۔ اے اسٹوپ نہ ایوک ءَ سارتی ءِ رکگ ءِ واستہ کارمرز کنگ باں، بلکیں بازیں دمگاں ورگ رادگ ءِ واستہ ہم کارمرز کنگ باں۔ مستونگ ءَ گران نیادی سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان، ہمک وردنی چیزانی نیادانی گیشی بوگ ءِ سبب ءَ مہلوک دو وہد ءِ نان ءِ محتاج اِنت۔ دومی نیمگ ءَ انتظامیہ ءُ پرائس کنٹرول کمیٹی ہم گران نیادی گرودار کنگ ءَ ہم بے سوب اِنت۔ خاران ءِ دمگ راسکو ہار ءِ سبب ءَ سک باز اثرمند۔ راسکو ایری کلگ ءِ ہوار بازیں دمگاں ہار ءِ سبب ءَ مہلوک لوگاں تاوان رستگ۔ حفاظتی بند نہ بوگ ءِ سبب ءَ مہلوک ءِ کشار ہم ہار ءَ تاوان داتگ۔ واشک ءَ تیل ءُ گیس ءِ شوہاز کنوکیں پی پی ایل کمپنی ءِ سروے برجاہ۔ اے درگت ءَ سرکار ءِ پالیسی درچ ءَ پی پی ایل ہما دمگ ءَ کار کاں، آ دمگانی دیمروئی ءِ واستہ فنڈز ہم داں۔ واشک 2017 ءِ سی ایس آر پروجیکٹ ءِ نام ءَ کمپنی سولر سسٹم ءُ دگہ آسراتی ہم داتگ۔ بلوچستان ءَ وردن ءِ کمی ءِ آماچیں چکانی کچ ءِ تہا مزنیں کساسے ءَ گیشی آنی۔ سرکاری سروے ءِ ردا تیوگیں صوبہ ءِ 18.9 درسد چک وردن ءِ کمی ءِ آماچ اَنت۔ بلوچستان ءِ سرکار ءَ جاورانی گرودار کنگ ءِ ہاترا نیوٹریشن ایمرجنسی جتگ، بلے 4 سال گوزگ ءَ پد ہم فنڈز ریلیز کنگ نہ بوتگ اَنت۔ نواب شاہ ءِ بااثریں زمیندار ءَ محکمہ ایریگیشن ءِ ملازمانی سرا لٹ ءُ کٹ کتگ ءُ ملازم ٹپ ءُ ٹور کتگ۔ اے درگت ءَ ایریگیشن ءِ ملازماں پریس کلب ءِ دیما زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوک ءَ گوشتگ کہ بااثریں زمیندار مئے سرا ارش کتگ، بلے ایشی ءِ ایف I R درج کنگ بوگ ءَ نہ انت۔ آہاں چہ سندھ سرکار ءَ انصاف لوٹتگ۔